کے اڳوں ودھدے ہن، توڑے پیغمبر وی کیوں نہ ہوندے ہن، جیڑھے ویلے نیکی آوے ہا، پچھتے کائنا تھیندے ہن۔ اللہ پاک نے مثال ݙتی ہے حضرت موسیٰ علیہ السلام دی۔ اللہ آہدے میݙا کلیم وی ہئی، میں اللہ نے اعزاز ݙتا ہا کہ کلیم اللہ دا لقب ݙتا ہا۔ اللہ آہدے میݙے نال ڈائریکٹ ڳالھیں کریندے ہن۔ أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیب۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو۔ اللہ تبارک و تعالیٰ نے اہل ایمان کوں اور اہل اسلام کوں، امت مسلمہ کوں، مسلماناں کوں اور مومناں کوں زیادہ توں زیادہ، ڈھیر توں ڈھیر، کثرت دے نال ایں عارضی زندگی اچ نیکی کرݨ دا حکم ݙتا۔ قرآن مجید دے مختلف مقامات تے اللہ تبارک و تعالیٰ نے اے نصیحت فرمائی ہے، اے حکم صادر فرمائے کہ جیڑھے ویلے کوئی نیکی تہاݙے سامݨے گزرے یا کہیں نیکی دا تہاکوں پتہ لڳے، او نیکی وݙی ہووے یا چھوٹی، بس اوں نیکی کوں پاوݨ دی خاطر، اوں نیکی کوں حاصل کرݨ دی خاطر، اوں نیکی کوں کرݨ دی خاطر تساں محنت کرݨی ہے۔ اڳتے آؤ، کہیں نال مقابلہ کرݨا پووے، مقابلہ کرو، درکݨا پووے، درکو، کوشش کرݨی پووے، کرو، محنت کرݨی پووے، کرو، پر اوں نیکی کوں اپݨے ہتھ دے وچوں نہ ونڄݨ ݙیو۔ کیونکہ کل قیامت والے ݙینہہ بندے دا جیڑھا وزن بݨسی یا بندے دا جیڑھا وقار بݨسی، یا بندے دی جیڑھی حیثیت بݨسی، او اوں ویلے بݨسی جیڑھے ویلے اوندے نامہ اعمال اچ ڈھیر ساریاں نیکیاں موجود ہوسن۔ اگر نیکیاں موجود نہ ہویاں، ول سمجھو بندہ بیکار ہے، بندے دی کوئی حیثیت نہیں، کیونکہ اے زمیناں تے اتھائیں رہݨیاں، انہیں تاں کائنی تلݨا۔ اے جیڑھا بینک بیلنس ہے، اے وی اتھاں کائنا تلسی ساݙے حق اچ۔ مکان پلاٹ وی ساݙے نال کائنا ہوسن۔ آخرت دی جیڑھی زندگی ہے، او اوں ویلے بندے دی سوہݨی بݨسی، جیڑھے ویلے ایں عارضی زندگی اچ بندہ شوق رکھدا ہووے نیکی کرݨ دا۔ ہر بندے کوں مختلف قسم دے شوق ہن، لیکن قرآن اے آہدے، نبی علیہ السلام دی حدیث اے آہدی ہے کہ مسلماناں کوں چاہیدا ہے کہ او نیکی دا شوق رکھے۔ جیڑھے ویلے نیکی دا شوق ہوسی، ول بندے دی دنیا وی سوہݨی تھی ویسی اور بندے دی آخرت وی سوہݨی تھی ویسی۔ اساں بعض دفعہ سستی دا شکار ہوندے ہیں، غفلت کریندے ہیں۔ عام جیہے معمولی نیکیاں کوں وی اساں حیثیت نہیں سے ݙیندے۔ بیمار دی بیمار پرسی کرنا نیکی ہے۔ مسکرا کے کہیں مسلمان کوں ملݨا نیکی ہے۔ ایویں ویندی واری رستے وچوں کوئی خاردار یا تکلیف دہ چیز ہٹا کے ہک پاسے کرنا نیکی ہے۔ کہیں مسلمان کوں ملݨ دے ٹائم مصافحہ کرنا، ہتھ ݙیوݨا، اے نیکی ہے۔ کہیں بندے دی غلطی کوتاہی ݙیکھ کے اوکوں درگزر کر ݙیوݨا، معاف کر ݙیوݨا، اے نیکی ہے۔ اور اگر اپݨے نال زیادتی تھیوے تے معافی منگ گھنݨا کہیں ٻئے کنے، اے وی نیکی ہے۔ یعنی چھوٹیاں چھوٹیاں نیکیاں اساں جنہیں دے بارے کݙاہیں توجہ ہی نہیں کیتی۔ اگر اساں اے نیکیاں کٹھیاں کرݨ لڳ ونڄوں تے اے ساݙے آخرت the bank balance ہے۔ اللہ قرآن پاک وچ فرمیندے، ہݨ ݙیکھو نا تساں، قیامت والے ݙینہہ پیش تے ساریاں تھیوݨے، اللہ دی بارگاہ وچ حاضر وی ساریاں تھیوݨے۔ اتھاں نسب نامے نہیں چلݨے، دانائی نہیں چلݨی، عقل مندی نہیں چلݨی، اتھاں صرف نیکی چلسی، زور ہوسی نیکی دا، اتھاں ووٹ ہوسی نیکی دا، اتھاں وزن ہوسی نیکی دا۔ او حدیث پاک وچ آندے نا کہ ہک بندے دا نامہ اعمال تلسی تے اوندی ہک نیکی کھٹ ویسی۔ تے اللہ اوکوں آکھسی، ونڄ تیݙے رشتہ دار ہن، توں ونڄ او نیکی منگ آ، جے تیکوں کوئی نیکی ݙیوے چا تے میں ول تیکوں معاف کر ݙیساں، ول توں جہنم دی بھا کنوں بچ ویسیں۔ اے رشتہ داریں دو ڳئے، اے بھراویں دو ڳئے، اے اپݨی اماں دو ڳئے، اے اپݨے بابے دو ڳئے، ہر کہیں دو ڳئے۔ نیکی اتھاں تاں مُل ہی نیکی دا ہوسی۔ اتھاں نیکی ایویں ہوسی جیویں اتھاں کروڑ روپے ہووے۔ اتھاں ہک نیکی ایویں ہوسی جیویں اتھاں کوئی مربع زمین دا ہووے۔ اتھاں ہک نیکی دا وزن اتنا ہوسی جتنا اتھاں کوئی پراپرٹی ہووے، وݙا جیویں خزانہ ہووے۔ اتھاں ہک نیکی کہیں کولوں منگݨ ایویں ہوسی جیویں اتھاں بندہ کہیں کوں آکھے کہ توں اپݨا مکان میݙے ناں کر ݙے۔ کون کریندے؟ اتھاں نیکی دا وزن ایویں ہوسی کہ جیویں کوئی بندہ اتھاں کہیں کوں آکھے کہ اپݨی جیڑھی فارچونر ہے نا گاݙی، اے میکوں چا ݙے۔ کون ݙیندے؟ نیکی دا اتھاں بڑا وزن ہوسی۔ اتھاں ووٹ نیکی دا، چہرے تے نور آوسی تاں نیکی دی وجہ تے۔ اتھاں سورج دی تپش کنوں بندہ بچسی تاں نیکی دی وجہ تے۔ اتھاں اگر اللہ تعالیٰ دے قریب ہوسی بندہ، عرش دے سائے تلے ہوسی تاں کہ اوندے نامہ اعمال وچ نیکیاں ہوسن۔ اساں ستیاں گزار ݙتی ہے زندگی، اساں تاش کھیݙدیاں گزار ݙتی ہے زندگی، اساں سیاست کھیݙدیاں گزار ݙتی ہے زندگی، اساں کاروبار کریندیاں ضائع کر ݙتی ہے زندگی، اساں شادیاں، خوشیاں، غمیاں بھگتیندیاں برباد کر ݙتی سے اپݨی زندگی۔ حالانکہ ایں نہیں، زندگی دے اندر زندگی رب نے ݙتی تہوں ہئی تاکہ اساں زندگی اچ زیادہ توں زیادہ نیکی کروں۔ زندگی گزردی اوندی وی پئی ہے جیڑھا نیکیاں کریندے، وقت ترتیب ݙیندے، بھئی اے نماز the time ہے، بس ایندے اندر کوئی کمپرومائز نہیں۔ ہݨ بھئی حج the time ہے، ایندے اندر کوئی کمپرومائز نہیں۔ ہݨ بھئی روزے the time ہے، ایندے اندر کوئی کمپرومائز نہیں۔ جیڑھے لوگ اپݨی زندگی دی ترتیب بݨیندن کہ صبح اٹھݨے، اے نماز the time ہے، ہݨ ظہر the time ہے، ہݨ عصر the time ہے، جیڑھے بندے نے اپݨی زندگی کوں ترتیب ݙتا ہویا ہے اور اللہ دے بݨائے ہوئے نمازیں دے اوقات کوں ملحوظ خاطر رکھدے۔ یاد رکھائے، تساں سڄے کھٻے نظر مارو، اینجھے بندے ٹینشن the شکار نہیں ہوندے۔ اینجھے بندے کوں پریشانی گھٹ ہوندی ہے۔ ہمیشہ ویلا بندہ پریشان ہوندے اور ہمیشہ بے ترتیبہ بندہ ٹینشن which ہوندے اور ہمیشہ او بندہ جیندی کوئی سیٹنگ ہی نہ ہووے، جیندی کوئی ترتیب ہی نہ ہووے، او ہمیشہ اوندے سر وچ درد رہ ڳیا، ہمیشہ بوجھ رہ ڳیا۔ تے جیڑھا بندہ اپݨی زندگی دی ترتیب بݨاوے، اوقات بݨاوے، ݙیکھو، اگر اساں تساں اتھاں نیکی نہ کیتی، یاد رکھائے قبر بڑی مشکل ہے۔ یاد رکھائے آخرت بڑی مشکل ہے۔ یاد رکھائے اللہ دے سامݨے کہیں کم نہیں آوݨا۔ اتھاں صرف اور صرف ساکوں اللہ دی پکڑ کے بچیسی تاں نیکی بچیسی۔ قرآن وی ساکوں ایں واسطے آہدے، فاستبقوا الخیرات۔ عربی اچ نیکی آہدن خیرات۔ اساں تے خیرات دیگ پکاوݨ کوں آہدے ہیں نا۔ ساݙی ٻولی اچ خیرات دیگ پکاوݨ کوں، چاولیں کوں خیرات آہدن عام طور تے، ورنہ ہر نیکی دے کم کوں خیرات آکھیا ویندے۔ نہیں سمجھدے؟ صدقہ وی خیرات ہے، قربانی وی خیرات ہے، نماز پڑھݨا وی سمجھو خیرات ہے، معاف کر ݙیوݨ وی خیرات ہے، صبر کرݨا وی خیرات ہے، حوصلہ کرݨا وی خیرات ہے، شکر کرݨا وی خیرات ہے، درگزر کر ݙیوݨا وی خیرات ہے، تہجد پڑھݨا وی خیرات ہے۔ اللہ ساکوں تعلیم ݙیندا پئے۔ اور لفظ خیرات کے پہلے لفظ فاستبقوا، فاستبقوا دا مطلب ہے مقابلہ کرو۔ مقابلہ، مقابلے دا کیا مطلب ہوندے؟ مقابلے بازی ہووے تہاݙے اچ، یعنی کہ میں نیکی اچ ودھݨے، فلانے بندے کے ودھݨے، فلانے بندے کے۔ انصار صحابہ نے عرض کیتی ہے، اللہ دے نبی، مہاجرین کنے پیسہ زیادہ ہے، ساݙے کے پیسہ گھٹ ہے۔ اساں نیکیاں تے او نیکیاں برابر ہیں۔ او وی نماز پڑھدن، اساں وی پڑھدے ہیں۔ او وی روزہ رکھدن، اساں وی رکھدے ہیں۔ لیکن او خیرات کریندن، نیکی اچ ودھ ویندن۔ تے ساݙے کنے خیرات جوڳے پیسے کائنی، اساں پچھتے ہیں۔ اللہ دے نبی، ساکوں کوئی ایہو جیہاں ذکر ݙسو، اساں کم از کم انہیں دے اڳوں نہ ودھوں تاں برابر دی نیکی تاں کماؤں۔ تڑپ ݙیکھو، تڑپ ݙیکھو انصار دی کہ او نیکیاں اڳتے کمائی ویندن تے اساں پچھتے رہووں، ایکوں آہدن مقابلہ۔ نبی علیہ السلام فرمائے، چلو تساں ایویں کیتا کرو، اللہ دے ذکر کوں تیز کر ݙیو، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ، واللہ اکبر۔ یعنی اے تساں ذکر جیلے ڈھیر کریسو، انہاں دے برابر کوں پہنچ ویسو۔ کجھ ݙیہاڑیں دے بعد ولا آ ڳئن، آہدن، اللہ دے نبی، جیڑھا ذکر ساکوں ݙساوے، او کہیں طرح میں انہیں کوں پتہ لڳ ڳئے۔ او ہی پڑھدن، صدقہ ہی کریندن، ہݨ کیا بݨسی؟ نبی صلی اللہ علیہ وسلم مسکرا پئن، آپ نے فرمایا، اے اللہ دا فضل ہے، اللہ جیکوں ݙیوے، میں محمد کیا کر سڳدا؟ صلی اللہ علیہ وسلم۔ یعنی انہاں دا شوق کیا ہا بھئی کیڑھی شے اچ ودھوں؟ ہیں؟ اساں اتھاں آہدے ہیں، توں ہی ختم ہی اللہ دا بندہ، زندگی گزاری ہے، ہک اپݨا پلاٹ ہی نہیں میں بݨا سڳیا ظالما۔ اوئے توں ہی ختم ہی ہوئے، کوئی کمیٹی شمیٹی پاتی پئیں؟ آہدے کائنا، چٹ ہی ہوئے توں ہی۔ تیݙا کوئی حال وے، توں کوئی گھجے گھدے نہیں، کائنا سئیں۔ واہ یار، توں ہی ختم ہے۔ تے او آہدے بس نماز پڑھدے ہیں، اللہ دے ناں تے جیڑھی کجھ ملدی ہے خرید کریندے ہیں، کہیں نال زیادتی کائن سے کریندے، گزارا چلدا پئے۔ آہدے توں ہی او صوفی دا صوفی ہی رہسیں۔ ہیں؟ تیݙی چس کائنی۔ یعنی چس اتھاں اوندی ہے جیڑھا دنیا بݨائی پئے۔ جیڑھی دنیا نے ایکوں کفن ہی نصیب نہیں تھیوݨ ݙیوݨا۔ جیڑھی دنیا نے ایکوں قبر ہی نصیب نہیں تھیوݨ ݙیوݨی۔ قبر سرکاری جاہ تے، کفن صدقے آلا جوان پیندا ودا ہوسی۔ ایویں یا کائنا؟ کݙاہیں کہیں دے اپݨے پیسے نال ہی کہیں کوں کفن ملیے؟ ہر کوئی آہدے، میݙا ماما ہا، کفن میں گھن آساں۔ میݙا چاچا ہا، کفن میں گھن آساں۔ ثواب تھیندے میاں۔ میݙا پھپھوڑ ہا، میں کفن گھن آساں۔ اور ایں کوئی نہیں آہدا بھئی اپݨا پلاٹ گھدا سی، اتھائیں ہک پاسوں چنڈ اچ قبر چا بݨینے ابے دی۔ ہر کوئی آکھسی، کائنا، ساکوں ݙر لڳسی، اساں نہیں سے سم سڳدے اتھاں۔ ابا جیندا ہا تے ݙر کائنا، جے مر کے اوندی قبر چا بݨاؤں تے جوانیں کوں نندر نہیں آندی۔ یعنی ایجھے پلاٹ دا کیا فائدہ؟ بھائیو، میں اڄ دے جمعے اچ اپݨے دوستیں دی ذہن سازی کھڑا کرینداں، اصل پراپرٹی نیکی کماوݨ ہے، اصل جیڑھا سرمایہ ہے، او نیکی کماوݨ ہے، اصل جیڑھا خزانہ ہے، او نیکی کرݨ ہے۔ جیڑھا بندہ کثرت دے نال زندگی اچ نیکی کرے اور نیکی کرݨ اچ جلدی کرے، اللہ تبارک و تعالیٰ اوندی زندگی وی سوہݨی کر ݙیندے، اللہ اوندی آخرت وی سوہݨی کر ݙیندے۔ فاستبقوا الخیرات، اے لفظ کوں سمجھو ذرا۔ اللہ تعالیٰ فرمیندے، نیکی دے کم وچ مقابلہ کرݨا پووے، کر چھوڑیا کرو، پر پچھتے نہ ریہے کرو۔ کوئی نیکی تہاݙے سامݨے آوے، اے نیکی تہاݙے قبر دی روشنی دا ذریعہ ہے، اے نیکی قیامت والے ݙینہہ تہاݙے چہرے دے نور دا ذریعہ ہے، اے نیکی دنیا وچ تہاݙے دعاواں دی قبولیت دا ذریعہ ہے، اے نیکی جیڑھی ہے، اے اللہ پاک دے غصے کوں ٹھنڈے کرݨ دا ذریعہ ہے، اے نیکی جیڑھی ہے، اے تہاݙے گھر تے مال رزق وچ برکت دا ذریعہ ہے، اے نیکی جیڑھی ہے، اے تہاݙے گھر وچ اتفاق دا ذریعہ ہے۔ جیڑھے ویلے نیکی کریسو، دشمن تہاݙے اللہ دے حوالے، جیڑھے ویلے نیکی کریسو، پریشانیاں تہاݙیاں اللہ دے حوالے، جیڑھے ویلے نیکی کریسو، ݙکھ تہاݙے اللہ دے حوالے، جیڑھے ویلے نیکی کریسو، بیماریاں تہاݙیاں اللہ دے حوالے، جیڑھے ویلے نیکی کریسو، کاروبار تہاݙے اللہ دے حوالے، جیڑھے ویلے نیکی کریسو، تہاݙی زندگی تہاݙے رب دے حوالے۔ فاستبقوا الخیرات۔ اللہ فرمیندے، میں رب دی نصیحت ہیوے، میں اللہ the order ہیوے کہ نیکی اچ ہک ݙوجھے کے اڳوں آؤ، ہک ݙوجھے کے اڳوں آؤ۔ اڳوں آسو تے اڳوں تہاکوں میں ملساں تے لبھساں۔ جیڑھا اڳوں آیا، میں اڳوں ہوساں، تہاکوں میں ملساں۔ جیڑھا پہلے آسی، میں اوکوں وت اوندی دروک کوں ضائع نہ کریساں۔ اللہ آہدے، صرف میں تہاکوں نمھی آہدا پیا، جیڑھے میݙے نبی گزرین، جیڑھے میݙے رسول گزرین، جیڑھے میݙے پیغمبر گزرین، اللہ آہدے توڑے نبی ہوندے ہن، لیکن نیکی دے معاملے چ ہک ݙوجھے کے اڳوں ودھدے ہن۔ توڑے پیغمبر وی کیوں نہ ہوندے ہن، جیڑھے ویلے نیکی آوے ہا، پچھتے کائنا تھیندے ہن۔ اللہ پاک نے مثال ݙتی ہے حضرت موسیٰ علیہ السلام دی۔ اللہ آہدے، میݙا کلیم وی ہئی، میں اللہ نے اعزاز ݙتا ہا کہ کلیم اللہ دا لقب ݙتا ہا۔ اللہ آہدے، میݙے نال ڈائریکٹ ڳالھیں کریندے ہن تے میں اللہ نے نبوت دا تاج وی پوایا، میں اللہ نے فرعون کے نجات وی ݙتی ہئی، میں اللہ پاک نے اپݨے موسیٰ کلیم واسطے دریائے دجلہ دے رستے وی کھول ݙتے ہن۔ میݙا پیارا ہا، میݙا قریبی ہا، میݙا یار ہا، میکوں محبت کریندا ہا تے میݙے نال پیار کریندا ہئی تے میں وی پیار کریندا ہم۔ کیا ضرورت ہے اوکوں نیکی دی فکر کرݨ دی؟ کیا ضرورت ہے اوکوں نیکی دی خاطر درکݨ دی؟ اللہ آہدے، جیڑھے ویلے میں آرڈر ݙتا ہا، اپݨے سرداریں کوں رلائی آؤ تے کوہ طور تے آؤ تے آ کر کے تورات دیاں تختیاں چا ونڄو۔ اچھا، اللہ ول کیا تھیا؟ اللہ آہدے، موسیٰ علیہ السلام دے کٹھے کجھ سردار ہن تے سردار پچھوں پچھوں ہن تے حضرت موسیٰ کلیم اڳوں اڳوں ہن تے سردار ہولی ہولی ٹور ودے ٹردے ہن تے حضرت موسیٰ علیہ السلام تیز ٹور ودا ٹردا تے اڳتے ویندا بھڄدا، جیویں بندہ خوشی اچ ودا ہووے، تیز قدماں نال۔ اللہ آہدے، جیڑھی جا تے اساں سݙوایا، سردار پچھتے رہ ڳئے ہن تے موسیٰ کلیم اوں جا تے ساریاں کے پہلے آ ڳئے ہن۔ میں اللہ پاک نے سوال چا کیتے تاکہ اے سوال پوری دنیا واسطے نمونہ بݨے۔ یا اللہ، کیڑھا سوال کیتا ہی؟ اللہ آہدے، میں موسیٰ کلیم کے پچھے، اے میݙا پیارا موسیٰ، توں سرداریں کوں پچھوں چھوڑ آئیں، بھڄݨ دی کیا ضرورت ہئی، درکݨ دی کیا ضرورت ہئی، تیز تیز قدمیں دے نال آوݨ دی کیا ضرورت ہئی؟ میݙا پیارا کلیم، ٹھہر ٹھہر کے آویں ہا، آہستہ آہستہ آویں ہا، ہولیاں ہولیاں آویں ہا، خیر تے اے بھڄدا آئیں۔ وما أعجلك عن قومك يا موسیٰ۔ اے موسیٰ، اپݨی قوم کوں پچھتے چھوڑ آئیں، آپ اڳتے آ ڳئیں، وجہ کیا ہے؟ مرکز توحید اچ آوݨ والے ہو۔ حضرت موسیٰ جواب پئے ݙیندن، نبی تھی کے اوں نبی دا جواب سݨ، پیغمبر تھی کے پیغمبر دا جواب سݨ، رسول تھی کے رسول دا جواب سݨ، کلیم تھی کے کلیم دا جواب سݨ۔ اللہ دا پیارا بندہ ہے لیکن جواب سݨ، جنت دا وارث ہے پر جواب جواب سݨ۔ آکھݨ لڳے، پروردگارا، هم أولئك على أثري، میݙے سردار میݙے پیریں دے نشانیں تے آندے پئن، جیویں جیویں میݙے پیر لڳدے آندن، میݙے پیریں دے نشانیں دا پیچھا کر کے آندے پئن، آوݨ آلین، پہنچݨ آلین۔ رہی اے ڳالھ کہ میں کیوں جلدی آیاں، وعجلت إليك رب لترضى۔ اللہ، میں موسیٰ کلیم دی زندگی the target ہے کہ توں رب میں موسیٰ تے راضی ہو ونڄ۔ دھرکدا ہویا تاں آیاں تاکہ دھرک دھرک کے تیکوں راضی کر گھناں۔ میں بھڄدا ہویا تاں آیاں تاکہ بھڄ بھڄ کے تیکوں راضی کر گھناں۔ اتھوں پتہ لڳدے اللہ کوں راضی کرݨ دی خاطر بھڄݨا پوندے، اللہ کوں راضی کرݨ دی خاطر دھرکݨا پوندے، اللہ کوں راضی کرݨ دی خاطر مقابلہ کرݨا پوندے، اللہ کوں راضی کرݨ دی خاطر چیہ کرݨی پوندی ہے، اللہ کوں راضی کرݨ دی خاطر چیٹ کرݨی پوندی ہے، اللہ کوں راضی کرݨ دی خاطر ٹائم کڈھݨا پوندے۔ وما أعجلك عن قومك يا موسیٰ۔ موسیٰ، جلدی کیوں آئیں؟ اللہ پاک آہدے، ایں واسطے جلدی آیاں تاکہ توں رب میں موسیٰ تے راضی ہو ونڄ۔ نبی وی نیکی اپݨے ہتھوں نہ ونڄݨ ݙیوے۔ ساکوں تاں دھکے سٹارٹ چلائی پئن اے مولوی۔ جمعے واسطے وی اعلان کر کر مولویں دی گھگھی پئے ویندی ہے، پچھے آندے ہیں۔ رمضان آ ونڄے، رغبت ݙیوا ݙیوا مولوی تھک پوندن پچھے۔ ساݙا جہان کجھ ٻئی طرح ہے، خاص کر ساݙے علاقے دا رواج۔ ساکوں بھاویں مونڈھے ہلا کے جو آکھو نا، ولا وی لاتھے ہیں۔ اوں ویلے ٻئی ترتیب ہئی، الٹی۔ اوں ویلے آپ بھڄدے ہن لوگ۔ اڄ اتھاں لوگیں کوں بھڄا ویندے، لوگیں کوں دین والے پاسے آنݨ واسطے۔ اوں ویلے لوگ بھڄدے ہن دین والے پاسے، آپ بھڄاوݨ آلے دو بھڄدے ہن، دین سکھاوݨ آلے دو ویندے ہن۔ اڄ دین سکھاوݨ والے بھڄدے ہن تے مارکا ستے پن، پتہ ہی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں۔ کجھ عرصہ پہلے نا، تے او ہک کلپ آئے کہ او پنڈی دے علاقے اچ میرج ہال اچ شادی ہئی، تے گھوٹ صاحب وی نال ٻیٹھا تے کنوار وی نال ٻیٹھی ہئی، رخصتی تھیوݨ والی ہئی تے کھاݨے شاݨے دا انتظام پیا تھیندا، تے دودھ تیار کیتے نے، او دودھ والی جیڑھی رسم ہے، او دودھ والی رسم، او تیار کیتے نے، ہے رسم اللہ بچاوے ایندے کنے۔ انہیں ایویں تیار کیتے، تے اڄاں ایویں دلہے کوں ݙتا نے، تے اوں اڄاں نہ چاتا ہا تے نہ پیتا۔ آہستہ آہستہ او سر رکھدا ڳئے، اپݨی بیوی ہووݨ والی دی جھولی اچ سر رکھے سی، تے اتھائیں اوندی روح نکل ڳئی ہے۔ ہے نا سئیں؟ اوکوں پتہ کہ میں ایویں ویندا پیاں تاں میݙا جنازہ ولسی۔ رات میں ہک کلپ ݙٹھے کہ ہک بندہ گوجرانوالے نوجوان کنوارا، شادی شدہ وی کائنا، 18، 20 سال دی عمر دا، اپݨے کہیں دوست دے گھر ڳئے ملݨ۔ رات کوں ستے، سویر نال اٹھے، انہیں ہلا ہلا تھکن تے او اٹھی نہیں سڳیا، مر چکا۔ ہے نا سئیں؟ ایہو جے کئی لوگ ہن، ساݙی تہاݙی زندگی دا کیا پتہ ہے؟ نہیں پتہ۔ کئی ایہو جے معاملات ݙٹھن سے۔ ہیں واسطے اللہ آہدے، اوئے مقابلہ کرݨا پووے، کرو، پر نیکی تھوڑی زندگی اچ ڈھیر کماؤ، تاکہ آخرت اچ شرمندگی نہ تھیوے، تاکہ آخرت اچ رسوائی نہ تھیوے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، اللہ فرمیندے، جیڑھے نبی ہن، انہاں دی عادت ہے، إنهم كانوا يسارعون في الخيرات۔ اللہ دے جیڑھے نبی ہن، ہر نیکی دے کم وچ اڳوں تھیندے ہن۔ جݙاں وی کوئی نیکی دا کم ہووے ہا، میرے نبی سارے اڳوں آوے ہا۔ تے اللہ پاک نے قرآن کریم وچ سارے نبیاں دی بات ݙسی ہے۔ اللہ آہدے، ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين۔ اللہ آہدے، جݙاں دعا کرن ہا، شوق نال کریندے ہن، جݙاں وی میݙی عبادت کرن ہا، شوق نال کریندے ہن، جݙاں وی میݙے سامݨے قیام کرن ہا، شوق نال کریندے ہن، نیکی دی جݙاں توفیق ملے ہا، شوق نال کریندے ہن۔ اللہ دے پاک پیغمبر دے بارے حدیث پاک اچ آندے، میرے نبی کریم علیہ السلام دے بارے، حضرت نبی کریم دا صحابی حضرت عقبہ بن حارث رضی اللہ عنہ فرمیندن، حدیث صحیح بخاری اچ ہے۔ ہݨ میرے نبی دے بارے کوئی ایہو جیہاں تصور بھلا کیویں کر سڳدے، جیڑھا ساری کائنات دا سردار ہے، جیڑھا سارے نبیاں دا امام ہے، جیڑھا تاجدار تاجدار ختم نبوت ہے، جیڑھا سارے جہان دا امام ہے، جیڑھا عالم ارواح دا سردار، ساری کائنات کوں حکم ہے، گناہ دے نیڑے نہ ڳئے کرو، تے گناہ کوں رب ولوں حکم ہے کہ میرے نبی دے نیڑے نہ ڳیا کر۔ اے جیݙی وݙی ہستی، پاک ہستی، لیکن نیکی دا جذبہ کتنا ہے، نیکی دی فکر کتنا ہے۔ جیڑھے ویلے قیام کرے نا، تہجد پڑھے نا، تاں پیر مبارک سُڄ ویندے ہن۔ جیڑھے ویلے سجدے اچ ونڄے نا، ساری ساری رات سجدے اچ رہ ویندے ہن۔ اماں جان فرمیندی ہے، ایویں لڳدا ہا جیویں میرے نبی دی زندگی دا آخری سجدہ ہووے۔ جیڑھی نیکی کریندے ہن، ایویں لڳدا ہا جیویں آخری نیکی ہووے۔ شوق نال کریندے ہن، لمبی دیر واسطے کریندے ہن۔ حضرت عقبہ رضی اللہ عنہ آہدن، عصر دی نماز دا وقت ہا، مسجد نبوی آئی، اساں صفاں بݨائی کھڑے ہاسے، تکبیر آکھی ڳئی ہے، اللہ دے پاک نبی ایویں نماز دی حالت وچ مصلی امامت تے آئے۔ حضرت عقبہ رضی اللہ عنہ آہدن، جیڑھے ویلے آپ نے عصر دی نماز پڑھا گھدی ہے، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ، اللہ دے پاک نبی میں فوری اٹھن، تیزی نال، جلدی نال، ہک لحظہ وی ٻہݨ گوارا نہیں کیتا۔ اللہ دے نبی ڳئن تے اپݨے حجرے دے اندر داخل تھی ڳئن۔ اساں سارے ٻیٹھے رہ ڳئے ہیں، اساں وی کائنی سے اٹھے، اساں انتظار اچ رہ ڳئے ہیں۔ تھوڑی دیر دے بعد اللہ دے پاک نبی واپس آئے، وت آ کے او مصلے تے ٻہہ ڳئے۔ اساں آکھیے اللہ دے نبی اڳے ٻہندے ہاوے، اذکار کریندے ہاوے، اللہ اکبر آہدے ہاوے، استغفر اللہ پڑھدے ہاوے، اللہم انت السلام منک السلام پڑھدے ہاوے، سبحان اللہ تے الحمدللہ تے اللہ اکبر 33، 33 واری پڑھدے ہاوے، آخری قل پڑھدے ہاوے، ٻیٹھے رہندے ہاوے۔ اڄ سلام پھیر کے جلدی جلدی لڳے ڳئے ہو۔ اللہ دے نبی، کوئی خاص وجہ ہئی، پریشانی تاں نہ ہئی؟ میرے نبی دا جواب، میرے نبی دا جواب، میرے نبی دا جواب اپݨے پلے پاؤ، میرے نبی دا جواب اپݨی ڳنڈھ ٻدھو، میرے نبی دا جواب اپݨے دماغ تے نقش کرو۔ جیڑھا غلطیاں کے پاک ہے، اوندا جواب اپݨی زندگی دا زیور بݨا۔ جیڑھا جنت دے چابیاں دا مالک ہے، اوندا جواب اپݨی زندگی دا دستور بݨا۔ اللہ دے نبی فرمائے، سونے دی ہک گٹھلی حضرت عائشہ دے حجرے اچ بچی پئی ہئی۔ اوں مال دے وچوں جیڑھا مال اساں خیرات کرݨا، جیڑھا بیت المال دا مال ہا، تے ہک سونے دی گٹھلی بچی پئی ہئی۔ اذان تھی ڳئی ہے، میں نماز تے ٹر آیاں۔ جیڑھے ویلے میں نماز پڑھدا کھڑا ہم، میکوں خیال آئے، اگر اتھائیں میکوں موت آ ڳئی تے سونے دی گٹھلی صدقہ نہ تھی سڳی۔ اللہ نے میں محمد کے پچھ گھدا، میں اللہ دا نبی کیا جواب ݙیساں؟ جلدی نال دوڑدا ڳیاں، ذکر کرݨا وی گوارا نمی کیتا، لحظہ ہک ٻہݨ وی گوارا نمی کیتا، تھوڑی دیر واسطے قرآن دی تلاوت کرݨا وی گوارا نمی کیتا۔ موت متاں آ ونڄے، اللہ سونے دی گٹھلی دے بارے پچھ گھنے، میں محمد کیا جواب ݙیساں؟ میں جلدی نال ڳیاں، حضرت عائشہ کوں آواز ݙتی ہے، میری پیاری عائشہ، زندگی وفا کرے نہ کرے، ݙینہہ لہݨ کے پہلے پہلے اے سونے دی گٹھلی اللہ دے ناں تے خیرات کر ݙے۔ اگر اے بچ ڳئی، میں لڳا ڳیوم تے اللہ نے پچھ گھدا تے کیا جواب ݙیساں؟ اللہ دے نیکی دی تڑپ ایویں رکھ جیویں محمد پاک رکھدے۔ اتنی وی تڑپ ہوندی ہے یار، اتنی فکر ہی ہوندی ہے یار۔ جلدی نال ونڄݨا تے جلدی نال ولݨا، اتنی وی ہوندی ہے بھلا؟ ساکوں سبق ݙتا ویندا پئے، جے میݙا کلمہ پڑھدے ہو، جے میݙے امتی ہو، تاں نیکی والے پاسے ایویں فکر رکھی کرو جیویں میں رکھی ہے۔ اڳلی ڳالھ سݨو، نبی کریم علیہ السلام اے شوق کھڑا ݙیویندا تہاکوں، کوئی نیکی ہووے نا، اوں کولوں پچھتے نہیں تھیوݨا۔ کوئی نیکی ہووے، اگر نیکی ساݙے کے چک ڳئی، قیامت آلے ݙینہہ آہدے کھڑے ہوسوں، اللہ ہک لحظہ تے واپس بھیج۔ قرآن آہدے، اللہ اخرجنا، ساکوں ولا ہک واری بھیج، فارجعنا، ساکوں بھیج، نعمل صالحا، اساں ڈھیر نیکیاں کر لوسوں، ہک واری بھیج۔ اللہ فرمیسی، نہ، اے میݙا قانون ہی نہیں، جیڑھا ہک واری میݙو آ ونڄے ول میں دوبارہ زندگی نہیں ݙیندا۔ اے ݙسو ہاں، ألم يأتكم نذير، کیا تہاݙے کے ݙراوݨ والے کائنا آئے ہن؟ اے ݙسو ہاں، کیا میݙا قرآن تہاݙے کے کائنا آیا ہا؟ اے ݙسو ہاں، کیا میݙے دین دا وعظ تہاݙے تک کائنا آیا ہا؟ اوں ویلے غفلت کریندے ہاوے، اوں ویلے سستی کریندے ہاوے، اوں ویلے زندگی اپݨی ضائع کر ݙتی ہاوے۔ نیکی کماؤ ہا، قبر تہاݙی روشن کراں ہا، نیکی کماؤ ہا، سورج دی تپش کے بچاواں ہا، نیکی کماؤ ہا، عرش دا سایہ نصیب کراں ہا، نیکی کماؤ ہا، میں رب تہاݙے تے راضی تھیواں ہا۔ اڄ اوہا بات اساں کھڑے یاد ݙیویندے ہیں۔ او پیارے بھائیو، زندگی دا کوئی پتہ نہیں، جتنا تھی سڳے نیکی کماؤ، اللہ دنیا ہی سوہݨی کر ݙیسی، اللہ آخرت ہی سوہݨی کر ݙیسی۔ پیسہ ہووے نہ ہووے، گزارا چلدا۔ کپڑے اچھے پراݨے، گزارا چل ویندا۔ ٹکر چنڳا یا ماڑا، گزارا چل ویندے۔ صحت ہووے تاں بیماری، گزارا۔ کچا مکان یا پکا، گزارا چل ویندے۔ پیدل سفر کراں یا سواری تے، وقت گزر ویسی، لیکن نیکی دے بغیر آخرت نہیں گزرنی۔ نیکی دے بغیر اڳلا جہان وݙا اوکھا ہی وی۔ یاد رکھیں، اڳلی بات سݨ ذرا۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے یہ باتاں سمجھایاں۔ صحابہ کرام دی وی ایہا عادت ہے۔ پہلے ݙسیم نبیاں دی عادت مختصر، ہݨ ݙسیندا پیاں کہ صحابہ دی وی عادت ہے۔ ہووے صحابی تاں نیکی اچ اڳوں تے نہ آوے، اے تھی نہیں سڳدا۔ ہݨ میݙے ݙیکھیں ذرا۔ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ تے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ ہک رات نبی کریم علیہ السلام دے کٹھے ٻیٹھے رہ ڳئے، کافی دیر ٻیٹھے رہ ڳئے تے ول مسجد نبوی دے سامݨے پئے گزردے ہن تے آپ کوں حجرے تک چھوڑݨ ویندے پئے ہن۔ نبی کریم علیہ السلام ویندے پئے ہن، ادھی رات ہے، رات چھائی ہوئی ہے، اندھیرا ہے۔ کوئی بندہ ہے جیڑھا مسجد نبوی دے صحن اچ قیام دی حالت اچ کھڑا ہویا ہے تے اچی اچی قرآن کریم دی تلاوت کھڑا کریندے۔ میرے نبی کریم دے کنے اچ تلاوت ڳئی ہے، آپ کھڑ ڳئے۔ آپ نے فرمایا، ابو بکر، عمر، اے کون بندہ ہے؟ اللہ دے نبی، ساݙے علم اچ نہیں۔ آپ نے فرمایا، اے جیڑھا وی ہے، قرآن بڑا سوہݨا پڑھدا کھڑے۔ ہݨے میکوں جبریل آکھی ویندے، ایکوں خبر ݙیو، ایندے قرآن پڑھݨ دی وجہ توں اللہ نے ایکوں جنت نصیب کر ݙتی ہے۔ حضرت عمر آہدن، میں سوچے جو خبر میں ݙیساں، اڄ ابو بکر صدیق کے پہلے ݙیساں۔ خبر ݙیوݨ وی نیکی ہئی، ذمے جو نبی سئیں لائے۔ آہدن واپسی چھوڑ کے نبی سئیں کوں ولیندے ہاسے، صدیق اکبر تے میں، اساں مسجد ڳئے ہیں، اندروں ݙٹھے سے بھئی ہے کون جیکوں خبر ݙیوݨی ہے۔ اساں ݙٹھے او حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ قرآن پڑھدے کھڑے ہن۔ تے اساں ایویں ݙیکھ کے اوکوں ڳالھ کوئی کائنی سے کیتی، لڳے ڳئے ہیں۔ تے میں ہݨ سمݨ دے ٹائم سوچیندا پیاں، صدیق کہیں نیکی اچ اڳوں کہیں کوں نہیں آوݨ ݙیندا، ہݨ اڄ اے نیکی تے میں پہلے کرینداں، جیڑھی ایکوں اطلاع ݙیوݨ والی نیکی ہے۔ نبی کریم علیہ السلام جیڑھا ذمے لائے، میں سویر دی اذان تھئی ہے، اذان دے بعد ہر کوئی وضو پیا کریندے، نماز دو پئے ویندن۔ حضرت عمر آہدن، میݙا ارادہ تھئے نماز کے ہی پہلے ݙسینداں۔ اڄ میں پہل کرینداں، میݙے کنے اڳوں، صدیق اکثر اڳوں ہوندے، اڄ میں پہل کرینداں۔ حضرت عمر آہدن، میں دروازے کوں کھڑکائے، حضرت عبداللہ بن مسعود پچھے، کون؟ میں کہے، سئیں عمر۔ آکھݨ لڳن، جی۔ بس نماز دی تیاری ہئی، ایویں رات گزری ہے تے تساں قرآن پڑھدے کھڑے ہاوے تے نبی سئیں تہاݙے بارے فرمائے، ایکوں ݙسو، اللہ ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ تے میں آکھیا بھئی پہلے پہلے تہاکوں ݙساں۔ وچ آلی ڳالھ نسی ݙسی بھئی صدیق کنے اڳوں تھیوݨ دی کوشش ہے۔ تے جناب عبداللہ بن مسعود رضی اللہ عنہ مسکرا پئے تے آکھݨ لڳے، عمر، تساں ݙسݨ اچ دیر کر ݙتی ہے، صدیق میکوں ہݨے ݙسا کے ویندا پئے۔ ہر کم اچ اڳوں۔ صدیق دا کون مقابلہ کرے؟ صحابہ ہر نیکی دے کم اچ اڳوں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھے ویلے مال جمع کرایا ہا جہاد واسطے، سارے صحابہ مال چاتی آندے ہن۔ حضرت عمر رضی اللہ عنہ نبی دے کھٻے پاسوں ٻیٹھے ہن، حضرت صدیق اکبر نبی دے سڄے پاسے ٻیٹھے ہن۔ حضرت عمر آہدن، میں دل دل سوچیندا ٻیٹھا ہم، میں ابو ابوبکر صدیق دی بنسبت مالدار زیادہ، اڄ میں مال زیادہ جمع کرویساں، ابوبکر دا مال گھٹ ہوسی، میݙا مال زیادہ ہوسی، ہو سڳدے اڄ نیکی اچ میݙا پہلا نمبر آوے۔ سارے سامان چا آئن۔ حضرت عمر آہدن، سوہݨیا، میکوں وی اجازت ݙیو، میں مال چا آواں۔ حضرت عمر آہدن، میں سارا مال ادھ ادھ چا کیتے، ادھا مال نبی دی عدالت اچ پیش کر ݙتے می، ادھا مال میں اپݨے گھر رکھے می چا۔ میں کہ اگر صدیق سارا مال وی چا آوے، میݙے ادھے مال دا مقابلہ نہیں کر سڳدا۔ حضرت عمر آہدن، میں آ کے پیش کر ݙتے، ٻہہ ڳیاں تے ایں سوچ اچ ہامی کہ صدیق کوں ݙیہدے ہیں کیا کریندے۔ تھوڑی دیر دے بعد ہک چھوٹی جئی ڳنڈھڑی ٻدھی ودے ہن۔ میݙا مال کتھاں تے صدیق دی نکی جئی ڳنڈھڑی کتھاں۔ چاتی ودے ہن، میں خوش تھی ڳیاں بھئی اڄ تاں صدیق دا کم ہی نہیں، ساݙا مقابلہ کرے۔ اچھا، اے ساریاں ڳالھیں کیوں پیا ݙسینداں کہ انہیں دا جذبہ ہا ہک ݙوجھے کے نیکی اچ ودھݨ دا۔ اصل میں اے پیا ݙسینداں، انہیں دا جذبہ ہا ہک ݙوجھے کے نیکی اچ ودھݨ دا، کہ میں ودھاں نیکی اچ، میں ودھاں۔ ساݙی الٹی سوچ ہے، اساں دنیا دے ودھݨ دے چکر اچ ہیں۔ تے او کیا ہن؟ دنیا ازمائشاں آنیندی ہے، نیکی ازمائشاں مکیندی ہے۔ دنیا پریشانیاں ودھیندی ہے، نیکی پریشانیاں گھٹیندی ہے۔ نہیں سمجھ؟ دنیا دشمن ڈھیر بݨیندی ہے، نیکی دوست ڈھیر بݨیندی ہے۔ نہیں سمجھ آئی؟ دنیا شیطان دا یار بݨیندی ہے، نیکی رحمان دا یار بݨیندی ہے۔ نہیں سمجھ آئی؟ نیکی ڈھیر کر، مقابلہ کر۔ حضرت عمر آہدن، میں خوش تھیا ٻیٹھا ہامی، چھوٹی جئی ڳنڈھڑی رکھی نے۔ نبی پاک نے ڳنڈھڑی کھولی، میرا نبی صدیق دے گھر کے واقف، صدیق میرے نبی دے گھر کے واقف ہن نا یار۔ ڳنڈھڑی کھولی نے، نظر پاتی نے، حضرت عمر آہدن، میں خوش تھی ڳیاں بھئی تھوڑا جیہاں سامان ہے۔ تے میرے نبی سئیں فرمایا، ابوبکر، یار، اے تاں ایویں لڳدے جیویں گھر دا سارا مال چا آیا ہوویں۔ واقف جو ہن۔ اے تے ہر شے چا آئیں۔ عمر آہدن، او جیڑھا جملہ میں سݨے نا صدیق کے، میں ہوں ݙیہاڑ من ڳیاں، ساری دنیا پہاڑ بݨ ونڄے، آسمان تک پڄ ونڄے، صدیق کنے اڳوں کوئی نہیں تھی سڳدا۔ حضرت صدیق آہدن، اللہ دے نبی، صرف گھر دا سارا سامان نمی آندا۔ اللہ دے نبی، میں جیڑھے ویلے آندا پیام، اے او پیالہ ہے جیندے چ پاݨی پینا۔ حاضر کر ݙتا، میں ہتھے نال پی گھنساں۔ کیا بات ہے یار۔ اے او توا ہے جیندے اتے روٹی پکیندے ہیں، میں گزارا کر گھنساں۔ اے میݙا او بسترا ہے جیڑھے بسترے اچ میں سمداں، میں ایں چادر اچ گزارا کر گھنساں۔ اے میݙی جتی ہے چمڑے دی بݨی ہوئی، میں موزے نال گزارا کر گھنساں۔ اللہ دے نبی، میں جیڑھے ویلے آندا پیام، اپݨے گھر دے کچے دیواریں تے ول ول ہتھ مریندا رہ ڳیاں۔ آپ نے فرمایا، کیوں؟ آہدے، اللہ دے نبی، میں کہ متاں کتھائیں میݙے گھر آلیں سوئی پا کھڑائی ہووے تے او سوئی وی میݙے گھر اچ نہ راہوے۔ حضرت عمر آہدن، میں نبی دے چہرے دو ݙٹھے، میرے نبی دے اکھاں وچوں ہنجوں نکل پئے۔ تے میرے نبی پاک نے فرمایا، یارو، سارے نیکیاں کر کر کے تھک جو ونڄو، میرے یار ابوبکر دی نیکی دا مقابلہ نہیں وے کر سڳدے۔ جیڑھے ویلے مکے دے سارے کافر میرے بارے آہدے ودے ہن، کذبت، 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 کوڑ ودا آہدئیں، کوڑ ودا آہدئیں۔ ایہو ہکو جوان آ جیندا ناں ابوبکر آ، اے ہر جا تے ودا آہدا ہوندا ہا، صدقت، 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 صدقت۔ اللہ دے نبی، سچ ودے آہدے ہو، سچ ودے آہدے ہو۔ صحابہ دی عادت ہوندی ہئی، ہر نیکی دے کم وچ اڳوں ہوندے ہن۔ اللہ پاک نے قرآن کریم وچ صحابہ کرام دی عادت ݙسی ہے، اولئک یسارعون فی الخیرات۔ نبی وی نیکی ہتھ وچوں نہ ونڄݨ ݙیندے تے صحابہ کرام وی، ٻولو یار، نہ ونڄݨ ݙیندے۔ او نبی سئیں پچھا ہا، روزہ کون رکھی ودے؟ جنازہ کون پڑھی ودے؟ تیمارداری کون کیتی ودے؟ مسکین کوں کھاݨا کون کھوائی ودے؟ سارے چپ ہن، ہر سوال دا جواب صدیق ݙتا۔ فرمایا، میں، میں، یعنی نبی سئیں شوق پئے ݙیویندن۔ جنازہ آ ونڄے، ہتھوں نہ ونڄݨ ݙتا کرو۔ بیمار دا پتہ لڳے، واتی نیکی ضائع نہ کیتی کرو۔ اے اصل، اے بات سمجھائی ویندی پئی۔ تے نبی سئیں فرمائے، صدیق مبارک ہووی، اے نیکیاں جیڑھیاں، اتھاں ادھر ہک ڳالھ سمجھائے، اے نیکیاں جیڑھیاں تائیں کیتن، ادھر سمجھائے ڳالھ، جنازہ پڑھی ودئیں، تیمارداری کیتی ودئیں، مسکین کوں کھاݨا کھوائی ودئیں، روزہ رکھی ودئیں۔ میݙا یار صدیق، ایں نے آکھیا، ایں نے آکھیا بھئی توں نہ، اے نیکیاں میݙی امت دے وچوں جیڑھے بندے دے وچ ہکے ݙینہوار پاتیاں ویسن نا، اے ساریاں نیکیاں، تے اللہ پاک اوکوں قیامت آلے ݙینہہ اوندے واسطے جنت دے اٹھائے دروازے کھول ݙیسی۔ شوق ݙیوایا ویندا پئے۔ تیمارداری ڄاݨ کے کیتی کرو، جنازے دا پتہ لڳے ڄاݨ کے ڳئے کرو، مسکین دا پتہ لڳے ڄاݨ کے کھاݨا کھوایا کرو، روزے رکھے کرو نفلی، تاکہ نیکیاں جمع تھیون تے جنت دے اٹھائے دروازے وچوں آواز ہووے۔ اے صحابہ کرام دی عادت ہئی۔ میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کݙاہیں پچھتے کائنا ہٹدے ہن۔ تے او واقعہ تاں تساں کئی واری سݨی ودے ہو، حضرت حنظلہ آلا رضی اللہ عنہ۔ نبی سئیں آواز ݙتی ہے، دروک نہیں پئے، لڑدیں لڑدیں شہید نہیں تھی ڳئے؟ شہید سارے ہن پئے، نبی سئیں شہداء دا جائزہ چیندے ودے ہن۔ تے کہیں آ کے آکھے، اللہ دے نبی، حضرت حنظلہ دی گھر والی تہاکوں ملݨا چاہندی ہے۔ آپ نے فرمایا، گھر والی؟ اوندی نویں شادی نہ تھئی ہئی؟ جی ہا سئیں۔ اچھا، اچھا، خیر ہووے۔ تے چلو بھیجو ایکوں۔ پردے دی حالت وچ آ ڳئی ہے، کنوار مائی آ ڳئی ہے پردے دی حالت وچ۔ ہر ہک شے محفوظ ہے حدیث وچ۔ آہدی، اللہ دے نبی، میݙا شوہر شہید تھی ڳئے، میں سݨے۔ جی، جی، اللہ دی مرضی مائی، اللہ نے شہید کیتے، شہادت دا رتبہ ݙتے، اعزاز ہے۔ آہدی ہے، میں سمجھدی ہاں۔ واویلا کائنا کریندی کھڑی ہے۔ آہدی ہے، میں سمجھدی ہاں۔ ایں کائنا آہدی کھڑی ہے، ہائے میں نصیبیں دی ماری۔ نہ، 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 نہ۔ اتھاں کوئی تازی شادی دے بعد گھوٹ یا کنوار فوت تھیوے، اساں انہیں کوں طعنے مار مار کے مار گھدے۔ نہ، نہ، میکوں پتہ ہے۔ تے اچھا، ول کیویں آئیں؟ اللہ دے نبی، اے گزارش کرݨی ہئی، شادی ساݙی نویں تھئی ہے، اساں رات حق زوجیت ادا کیتے سے، پاݨی دی کمی ہئی، پاݨی دی کمی ہئی۔ حضرت حنظلہ غسل نہیں کیتا، وضو کر کے سم ڳئے ہن۔ نیت نے سویرے نماز کے پہلے غسل کریساں تے تہاݙی آواز آئی ہے، ایویں اٹھݨ پئین تے ونڄݨ پئین، میں روک کے آکھے، غسل تے کر چھوڑو ہا۔ میکوں آکھے نے، غسل کرینداں دیر لڳ ویسی، ہو سڳدے اللہ ناراض ہو ونڄے۔ میݙے خیال اچ ایں کنے ودھ میں نہیں سمجھا سڳدا، وے بھی ݙیکھو، میں ہتھ ٻدھی کھڑاں۔ ایں کنے ودھ میں نہیں سمجھا سڳدا۔ میں غسل کرینداں دیر تھی ویسی۔ ایں کنے ودھ میݙے کنے کوئی جملے کائنی۔